السلام عليكم ورحمة الله، معكم علي زايد، وهنشرح النهاردة إن شاء الله درس رقم 27 من سلسلة Wörter und Sätze كلمات وجمل، ودرس النهاردة بعنوان Die Fahrt mit der Bahn. Die Fahrt mit der Bahn يعني السفر بالقطار، ممكن نقول Die Fahrt mit dem Zug. Die Fahrt mit dem Zug بما إن كلمة Zug هي المشهورة أو كل الناس عارفاها، يعني معظم الناس تعرف تسوق متعرفش يبان، فالاتنين die beiden sind richtig يعني، وأنت اختار اللي أنت عايزه. يعني فيديو فيرست زي ما تحب. فهنا أول سؤال معانا أول جملة wie komme ich zum Bahnhof. wie komme ich zum Bahnhof يعني إزاي أقدر أروح محطة القطار. Bahnhof اللي هي محطة القطار. wie komme ich zum Bahnhof. wo ist der Hauptbahnhof. wo ist der Hauptbahnhof يعني أين تقع محطة القطار الرئيسية. Haupt اللي هي الرئيسية. Hauptbahnhof محطة القطار الرئيسية. wo ist der Hauptbahnhof. Der Zug hält nur auf wichtigen Bahnhöfen. Der Zug hält nur auf wichtigen Bahnhöfen يعني القطر أو القطار بيقف على المحطات الهامة فقط. auf wichtigen Bahnhöfen يعني المحطات الهامة. هنا Bahnhöfen اللي هي جمع Bahnhof. Bahnhöfen يعني الجامع بتاع الكلمة المحطات. An welchem Gleis fährt der Zug nach Luxor. An welchem Gleis fährt der Zug nach Luxor يعني على أي رصيف اللي هو Gleis رصيف بمعنى رصيف يقف القطار المتجه إلى الأقصر. على أي رصيف بيقف القطار المتجه إلى الأقصر. An welchem Gleis fährt der Zug nach Luxor. Was bedeutet DB. was bedeutet DB يعني ماذا يعني الاختصار. DB أو DLB الاختصار ده معناه إيه؟ بشوفه على القطارات بس مش عارف معناه. was bedeutet DB الاختصار ده يعني إيه. DB oder DB bedeutet Deutsche Bundesbahn. bedeutet Deutsche Bundesbahn يعني اللي هي سكك حديد ألمانيا. Deutsche Bundesbahn يعني سكة حديد ألمانيا. Was für ein Zug ist denn das. was für ein Zug ist denn das يعني القطر ده نوع إيه؟ ما نوع هذا القطار. was für ein Zug ist denn das. القطر ده بيكون نوعه إيه. Das ist ein IC. das ist ein IC يعني ein Intercity-Zug. ein Intercity-Zug يعني قطار انترسيتي. القطر ده قطار انترسيتي. das ist ein IC oder ein Intercity-Zug. طب يعني إيه قطر انترسيتي. يعني معناه إيه الكلام ده. يعني إيه الاختصار ده أو يعني إيه أساسا قطر انترسيتي يعني بيعمل إيه يعني. هنا er verbindet große Städte in Deutschland. يبقى القطر اللي هو الإي ده بيربط المدن الكبيرة في ألمانيا ببعضها البعض. er verbindet große Städte in Deutschland. er verbindet große Städte in Deutschland بيربط große Städte المدن الكبيرة في ألمانيا ببعضها البعض طبعا. das ist ein EC. das ist ein EC اللي هو ein Euro-City-Zug. ein Euro-City-Zug يعني قطار الأورو سيتي. طب إيه هو قطار الأورو سيتي ده؟ er verbindet große Städte in Europa. er verbindet große Städte in Europa يعني بيربط المدن الكبيرة في أوروبا أو بيربط المدن الكبيرة في أوروبا ببعضها البعض. يبقى هنا القطر اللي هو الانترسوج أو الانترسيتي تسوج بيربط المدن الكبيرة في ألمانيا نفسها داخل ألمانيا. إنما القطر اللي هو أيرو سيتي ده بيربط المدن الكبيرة في أوروبا ببعضها البعض عشان الاختصارات كده تبقى واضحة معانا. اللي هو الإي اللي هو الانترسيتي تسوج واللي هو الإي سي الأين أيرو سيتي تسوج. طيب هنا حرف الدي أو الدي دي bedeutet schnell Zug. دي bedeutet schnell Zug يعني لما تلاقي قطر مكتوب عليه دي يعني ده قطر سريع قطار سريع تعني القطار السريع. دي bedeutet schnell Zug.
Das ist ein D-Zug. Das ist ein D-Zug بتعني يعني ده قطر سريع. D-Zug معناها ده قطر سريع. Ein Schnellzug. Das ist ein D-Zug. Ein Schnellzug. ده قطار أو قطار سريع. Wann fährt ein Schnellzug nach wann fährt ein Schnellzug nach Alex مثلًا، يعني متى يسافر قطار سريع إلى الإسكندرية؟ Wann fährt ein Schnellzug nach Alex؟ متى يسافر قطار سريع إلى أي مكان أنت عايزه يعني، أي مثال بقى أنت أي Beispiel أنت محتاج تقوله. Auf dieser Linie fahren viele Schnellzüge. Auf dieser Linie fahren viele Schnellzüge يعني على الخط ده أو على هذا الخط auf dieser Linie على هذا الخط Linie بمعنى خط fahren بيسافر viele Schnellzüge بيسافر قطارات كتيرة، قطارات سريعة كتيرة Schnellzüge جمع Zug. يبقى auf dieser Linie fahren viele Schnellzüge يعني على هذا الخط بيسافر قطارات سريعة كتير جدًا. Darum عايدة على الكلام اللي فوق ده، يعني لذلك بناءً على الكلام دهوّة können wir den nächsten Zug nehmen. إحنا نقدر ناخد القطر القادم. Darum können wir den nächsten Zug nehmen. إحنا نقدر ناخد القطر القادم. Darum können wir den nächsten Zug nehmen. Kann ich einen Fahrplan haben? Kann ich einen Fahrplan haben؟ أنا أقدر آخد جدول مواعيد القطر أو أقدر آخد جدول للسفر ووصول القطار. Kann ich einen Fahrplan haben؟ Unser Zug fährt auf Bahnsteig 15. Unser Zug fährt Entschuldigung, unser Zug fährt auf Bahnsteig 15 يعني القطر دوّة أو يسافر القطر بتاعنا يعني يسافر قطارنا من على رصيف 15. هو هيسافر أو هيتحرك من على رصيف 15. Bahnsteig بتعني Gleis. Gleis إحنا قلناها قبل شوية إنها بمعنى رصيف، الاتنين بيدوا نفس المعنى. يبقى unser Zug fährt auf Gleis 15 oder unser Zug fährt auf Bahnsteig 15. الاتنين صح. Wir müssen noch eine halbe Stunde im Wartesaal warten. Wir müssen noch eine halbe Stunde im Wartesaal warten يعني إحنا يجب أن ننتظر لمدة نصف ساعة في صالة الانتظار. إحنا لازم نستنى نص ساعة كمان في صالة الانتظار. Wartesaal بمعنى صالة انتظار. أعتقد قلناها في الدرس اللي هو الدرس اللي فات اللي هو كان die Fahrt mit dem Bus السفر بالأتوبيس. تقريبًا قلنا الكلمة ديّة. Wir müssen noch eine halbe Stunde im Wartesaal warten. Ich möchte einen Platz im Nichtraucherabteil. Ich möchte einen Platz im Nichtraucherabteil يعني أنا محتاج مكان في القسم المخصص لغير المدخنين. Nichtraucherabteil. Abteil اللي هو قسم. أنا محتاج مكان في المكان اللي ما فيش حد بيدخن فيه أو القسم المخصص لغير المدخنين. Ich möchte einen Platz im Nichtraucherabteil. Nichtraucherabteil. Wir steigen ein, wenn die Fahrgäste zuerst aussteigen. Wir steigen ein, wenn die Fahrgäste zuerst aussteigen يعني إحنا هنركب القطر أو هنصعد القطار عندما ينزل الركاب أولًا. Wir steigen ein اللي هو verb einsteigen. وإحنا برضه خدناه الدرس اللي فات وقلنا بمعنى يصعد أو يركب حافلة، وعكسه اللي هو aussteigen. يبقى wir steigen ein إحنا هنصعد wenn عندما die Fahrgäste zuerst aussteigen عندما ينزل الfahrgäste اللي هم الركاب zuerst أولًا. لما ينزلوا الأول إحنا هنركب. Alle Plätze sind hier frei. Alle Plätze sind hier frei يعني الأماكن هنا أو كل الأماكن هنا فاضية أو مش محجوزة أو مفيهاش حد. Alle Plätze sind hier frei. Alle Plätze sind hier reserviert. Alle Plätze sind hier reserviert يعني كل الأماكن هنا محجوزة. Alle Plätze
sind hier reserviert يعني كلها محجوزة. reserviert اللي هو جاية من الverb reservieren يعني بمعنى يحجز. Der Zug ist überfüllt. Der Zug ist überfüllt يعني القطار ممتلئ على آخره أو مكتظ بالركاب يعني مليء بالناس. Der Zug ist überfüllt. القطار مكتظ بالركاب. Da kommt der Zugschaffner. والزوجشافner. Da kommt der Zugschaffner يعني ها هو قادم كمساري القطار. الزوجشافner اللي هو الكمساري اللي هو بيمر يبص على التذاكر أو بيقطع التذاكر للناس. Da kommt der Zugschaffner. Halten die Fahrkarten in den Händen. halten die Fahrkarten in den Händen يعني امسكوا التذاكر في إيديكم. خلوا التذاكر في إيديكم. haltet die Fahrkarten in den Händen. haltet die Fahrkarten in den Händen يعني امسكوا التذاكر في إيديكم. هنا darf ich das Fenster aufmachen. darf ich das Fenster aufmachen يعني هتسمح لي بفتح النافذة أقدر أفتح الشباك. هنا aufmachen بمعنى يفتح وبتيجي مع جاية هنا مع الشباك باب حاجة زي كده. darf ich das Fenster aufmachen أقدر أفتح الشباك أو تسمح لي إن أنا أفتح الشباك. das Fenster يعني الشباك أو النافذة. Würden Sie bitte das Fenster zumachen? würden Sie bitte das Fenster zumachen؟ يعني من فضلك ممكن تقفل الشباك. ممكن تقفل لو سمحت تغلق الشباك. zumachen يعني يغلق. aufmachen بمعنى يفتح. zumachen بمعنى يغلق. Die Kinder müssen sich nicht zum Fenster hinauslehnen. Die Kinder müssen sich nicht zum Fenster hinauslehnen يعني الأطفال لا يجب إن هم هنا المعنى الحرفي لأ، بس هنا هو يقصد إن هم الأطفال لما بيقعدوا جنب الشباك عادةً بيطلعوا يا إما إيديهم يا إما بيحاولوا يبصوا كده يطلعوا راسهم من الشباك. فهو هنا يبقى هو هنا يقصد قصدي إن هم يعني يدخّلوا أو ما يطلّعوش إيديهم أو رؤوسهم من النافذة من الشباك. Die Kinder müssen sich nicht zum Fenster hinauslehnen. hinauslehnen يعني هم sich hinauslehnen إن هم ما يطلّعوش رؤوسهم أو أيديهم من الشباك. ist er ein Schlafzug. ist er ein Schlafzug يعني هو القطر ده مجهّز للنوم. الواحد يقدر ينام في القطر ده. ist er ein Schlafzug. Ja, in jedem Wagen gibt es 12 Kabinen. Ja, in jedem Wagen gibt es 12 Kabinen يعني نعم في كل سيارة 12 كابينة. في كل سيارة 12 كابينة. كابينة مخصصة للنوم يعني في القطار. In jeder Kabine gibt es 2 Betten. In jeder Kabine gibt es 2 Betten يعني في كل كابينة في سريرين. في كل كابينة سريران. In jeder Kabine gibt es 2 Betten. Ein Bett oben und eins unten. ein Bett oben und eins unten يعني سرير بالطابق العلوي والآخر أو التاني تحته أسفل منه. ein Bett oben und eins unten. Wie viele Mahlzeiten werden da serviert? Wie viele Mahlzeiten werden da serviert يعني كم وجبة تقدم أثناء الرحلة؟ كم وجبة بتتقدم؟ Wie viele Mahlzeiten يعني الوجبات. كم وجبة. Wie viele Mahlzeiten كم وجبة werden serviert يعني بتقدم. كم وجبة بيتم تقديمها. zwei Mahlzeiten يعني وجبتين. eine am Abend und eine am Morgen. 2 Mahlzeiten eine am Abend und eine am Morgen يعني وجبتين. واحدة للعشا أو واحدة في المساء وواحدة للفطار أو واحدة في الصباح.
واحدة في المساء وواحدة في الصباح، هو يقصد هنا إن واحدة للعشا يعني وواحدة للفطار. zwei Mahlzeiten, eine am Abend und eine am Morgen. Gibt es in jeder Kabine eine Toilette? Gibt es in jeder Kabine eine Toilette؟ يعني هل تحتوي كل كابينة على دورة مياه؟ في كل كابينة دورة مياه، حمام. nein, es gibt nur eine Toilette in jedem Wagen. مش متاح طبعًا في كل كابينة يبقى في دورة مَيّة، بس في كل عربية حمام أو دورة مَيّة. nein, es gibt nur eine Toilette in jedem Wagen. توجد دورة مياه واحدة لكل سيارة. ist die Toilette hinten oder vorn؟ ist die Toilette hinten oder vorn؟ يعني هل الحمام أو دورة المياه في مؤخرة القطار أم في المقدمة؟ هل هي موجودة في الآخر والّا في الأول؟ hinten في مؤخرة القطار oder vorn اللي هو في المقدمة. gibt es hier eine Speisewagen؟ gibt es hier einen nicht eine gibt es hier einen Speisewagen؟ إحنا اتفقنا إن أي كلمة مركبة الأداة بتتحدد على الكلمة التانية، فهنا wagen اللي هي der wagen أداتها der مذكر، فهتبقى هنا einen. gibt es hier einen Speisewagen؟ هل يوجد في القطار مطعم؟ Speisewagen اللي هو المطعم. passen Sie bitte auf mein Gepäck auf, bis ich zurück bin. passen Sie bitte auf mein Gepäck auf, bis ich zurück bin. يعني من فضلك خلي بالك من أمتعتي أو من الشنط بتاعتي حتى أعود. الverb aufpassen وبياخد حرف جر auf، فالverb طبعًا متصرف يعني زي ما إحنا عارفين passen وفي الآخر auf. passen وفي الآخر auf زي ما باقول باصرّف verb anrufen فباقول ich rufe an باجيب المقطع في الآخر، فهنا passen كذا، كذا، كذا auf بس الverb بياخد حرف الجر auf معاه، فهتبقى passen Sie bitte auf mein Gepäck auf يعني خلّي بالك من أمتعتي من فضلك حتى أعود. خلّي بالك من الشنط، إحنا دايمًا بنعمل كده، خلّي بالك من الشنط لحد أمّا أجيب حاجة، هاشتري حاجة من السوبر ماركت وهارجع، فهنا نفس أو الجملة بتدّي نفس المعنى ده. وبكده نكون خلّصنا الدرس النهارده، وأتمنى لو استفدتوا بأي جملة أو أي كلمة أو أي معلومة من الفيديو يا ريت تدعموا القناة بسبسكرايب والفيديو بلايك، وأشوفكم المرة الجاية في درس جديد وفي الدرس رقم 28 والسلام عليكم ورحمة الله.